بنات فاضلات خویندونن چادر پوشیدا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا خویندونن چادر پوشیدا دی چې د قرآن او حدیث علم حاصل کړي دي ځان د ډېر لویو مراتبو قابل کړي دي ځان د ډېر لویو مراتبو قابل کړي دي دی چې د قرآن او حدیث علم حاصل کړي دي ځان د ډېر لویو مراتب قابل کړي دي ځان د ډېر لویو مراتب قابل کړي دي نو نن د علمیت څخه چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا خویندونن چادر پوشیدا داد بخت روان حافظ صاحب دی کوششنا بلد دی زوجی باجی صاحب محنتنا بلد دی زوجی باجی صاحب محنتنا دی کڑی دی دا پارخ محنت و خخواری دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا خویندونن چادر پوشیدا مہمان خصوصی عبدالحلیم دے صاحب حق ہم داد محتمم دا جامعی صدیق اکبر ہم داد محتمم دا جامعی صدیق اکبر نو اللہ ورلور کڑی دا عظیم بزرگی دا نو اللہ ورلور کڑی دا عظیم بزرگی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بمدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا
بنات فاضلات خویندونن چادر پوشیدا خویندونن چادر پوشیدا عالم شوی فاضل شوی دا سمر بختور شوی دا علم پدیخ کلی خست نور چی منور شوی دا علم پدیخ کلی خست نور چی منور شوی دا علم حقیقی زیب زینت زندگی دا علم حقیقی زیب زینت زندگی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا مدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا خویندونن چادر پوشیدا دا چادر پوششی خوشحالی شی پټول کور باندې خاص کر دا علم او فاضل پلار او مور باندې خاص کر دا علم او فاضل پلار او مور باندې عمران دا اشعار دا خوشحالی ترجمانی دا عمران دا اشعار دا خوشحالی ترجمانی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا مدرسہ خدیجۃ الکبریٰ کی خوشحالی دا بنات فاضلات خویندونن چادر پوشیدا بنات فاضلات خویندونن چادر پوشیدا دا نظم ختم بخاری جامع خدیجۃ الکبریٰ شنی تور ورسکتا ڈالی پخو گواز دا قاری عبدالستار او کلام دے دا مولانا عمران صدیقی صاحب دا نظم ریکارڈ شو پا القاری اسٹوڈیو سوات کی او دا ناتخوان نمبر یاد ساتھی 0347 9851 793 والسلام. چادر پوشیدا